واشهد ان محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا ومن يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد ضل وغوى ولا يضر الله شيئا الا نفسه اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد الا فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من عمل صالحا من ذكر او انثى وهو مؤمن فلنحيينه حياه طيبه ولنجزينهم اجرهم باحسن ما كانوا يعملون اللهم ارحمنا بالقران العظيم اللهم اشفنا بالقران الحكيم اللهم انصرنا فانك خير الناصرين اللهم احفظنا فانك خير الحافظين اللهم ارحمنا وارحم عيالنا اللهم اهدنا واهد اولادنا اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار يا حليم يا كريم اشفنا يا حليم يا كريم اشفنا يا شافي الأمراض اشف أمراض الحاضرين الغائبين يا حلل المشكلات حل كل مشكلاتنا اللهم زدنا ولا تنقصنا واكرمنا ولا تهنا اللهم استر عوراتنا وآمر رواتنا اللهم انصر الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي سبحانك لا علم لنا إلا ما علمتنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم برحمتك نستغيث وصلى الله على النبي وعلى آله وأصحابه أجمعين آمین یا رب العالمین بے شمار حمد و ثنا تعریف تحمید تقدیس تس رب کائناتس یس کائنات لا شریک معبود برحق اولینن ہنتی موجودینن ہنتی آخرینن ہنتی
یمی کائنات سجو پن کاری گری سس کس مشور ہن بگ کس کارگر یا انجینئر سید خدمات حاصل کرن بگ تنہا لا شریک لا زوال بے مثال یہ کائنات چلاونے سندر یمی کائنات اند وات راونے سندر پت پن حکم سس پن منشا مطابق اولین تا آخرین حساب کتاب ہن سندر لا شریک اعمالن ہندس بنیادس پہ جنت تک جہنم فوصل کرنے سندر لا شریک حضرت اللہ جل جلالہ جل شان شسن شوبن نہ پجس آسن نہ چھس کا شریک کن صفت سندر حضرات انبیاء کرام علیہ الصلوۃ والسلام من صحابہ کبارن بزرگان دینن تولیاء کاملین اندر ام ساری یقینن اللہ تعالیٰ سن ٹٹ بند رستگار بند متقیت پریزگار بند مگر یمت محتاج در دربار حضرت اللہ جل جلال لاچارگی اندر رزقس اندر بیمارن شفا دینس اندر یمت محتاج اللہ تعالیٰ سندس دربارس اندر اور یمو کی ہچنوئی پن پن وقت پن مخاطبین یمی ہندین امتن اندر شامل اس ذات صفات اندر شولا شریک رب العالمین پن حاجات مسائل مشکلات پریشانی یمو جو پریت ویزی نیون اللہ تعالیٰ سندسی دربار اندر سورہ جن چایت حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم متعلق قول تو فرمائیو حضرت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انما ادعو ربی ولا اشرک به احدا بے شک بتی شس مانگن بتی شس درخواست کرن عاجزی تے انکساری سان پنس رب العالمین کسن کا شریک مشیر یا وزیر زانن بذات پاک حضرت اللہ جل جلال سورہ جن چاہے کل اتی فرمائیو حضرت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انی لا املک لکم درن ولا رشدا بشس نے اختیار تھون بکیا وات ناو تو ایک کا نقصان یا کیا وات ناو تو ایک کنی قسم فائد یہ سوری شتر فست پاک حضرت اللہ جل جلالہ جل شان اور تمو مونگ تی حمیش اللہ تعالیٰ سنیز دربار سندر امت تی ہچنو ات پورت تی بوزن چو بار بار بدر کس میدان سندر یلی تمام اسلام دشمن جمع گومت پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم نے ہندیس مشنس خلاف سجد ریز سپس جبین مقدس ترو بدر کس میدان اس نزدیک پہن مسجد تجن بنت یہ تل امسات خیموس حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم تم دعا منگک رب العالمین ام تمی سچنے تم اندر شیتی متا نصر اللہ ارشوالی سچت بے واد کرمت کاری چون مدد کاری چون مدد میں مین سوچی چونکن برسری پیکار اور ام پت سوج اللہ تعالیٰ تیساس ملائکین مقربی میدان بدر سندر اہل ایمان اندیس حمایت سندر یہ نکتا ذکر پت کو رب العالمین سورہ آل عمران سندر ولکد نصرکم اللہ ببدر اسی از کرتا مدد بدر کس میدان سندر یا رسول اللہ وانتم الذلہ تو یہ اسو کمزور تو یہ اسو ناتوان اسی از کر تو یہ مدد بدر کس میدان سندر وانتم الذلہ فتق اللہ مگر کھوچن اسی وز رب العالمین یعنی تسید احکام انیو بجا لالکم تشکرون تاکہ تو سب دیو شکر گزار بندن اندر شامل غرض میانی
arz karnuk maksad zi badri kis meydana sadar Allah taala siniz darbara sadar sajdire sabdi ajizit inkisari sar dua karan Hazreti Rasooli Akram sallallahu alaihi wasallam aur astiawan sura Bakara hasan wa qala rabbukum aduni yastajib lakum tuhand parwardigar ne farmo aduni me mangi yastajib lakum bo kar tuhis mangnes ijab innal ladina yastakbiruna an ibadati yim lo rabbul alaminas mangnes andar takabbur chkar yani yim luk na mangan ch rabbul alaminas ba zauka dabre aise sozun to soje aise to sozun masozun igo inkar igo inkar rab farmavan iman farmoi va me mangiu bo kar tuhanden dad ijab aur yim luk allah taala as mangni nish inkar ch karan sayyid khulun jahannam dakhili timan lokan hun anjam chu jahannam awai mane buzurg aziz naujawano bar bar jo mange dar darbari hazrat allah jal jalaluhu hamesha jo mange namaz pat tilawat karit sadqat khairat karit masjid al andar garan andar ka pareshani la haq shabd al wiji pa pareshani la haq shabd al wiji palin chashmani mubarak khur kul tul rasul kareem am patas farmawan ya hayyo ya qayyum birahmatika astaghis aswar us jamu ki surat asadar birahmatika nastaghis ay zind khudai ay zind rab zind thawan wali rab azwat salin faryadan majlis adar alag alag masail mushkila arsh ul ag sari hindzadan rab sari mushkilan kar asa sari pareshani kar dur sari musibat kar dur rab mangan shi kori malal kar char saji be auladan so اولاد بے روزگار نے جس روزگار اس کر برکت رب منگن سی سائن شفیق مالن ماجن بینن باین عزیزن کر بخشرا رب استیل دنیا مز ڈیرہ وشت کر جی بخشرا سائن گنہن تی کر جی بخشرا امین یا رب العالمین غرض اس انسان اللہ تعالی اس منگنے نش تکبر کر ایمس متعلق فرمو رب العالمین ایمس جہنم رسید گسل اللہ تعالی رشد ایسے سائن دی تبی بیل لفظل اندر یعنی پانی پانی کر گئی مجھ کو کلندر کی بات علامہ اقبال علیہ الرحمہ پانی پانی کر گئی مجھ کو کلندر کی بات تو جھکا جب غیر کے آگے نہ تن تیرا نہ من تو جھکا جب غیر کے آگے نہ تن تیرا نہ من علامہ اقبال ورنہ صدر یلی مسلمان اللہ تعالیٰ سن دربار ترائیت بیل جائل سجدر سمجھ کیا فائدہ ہم سن کلمہ پاک کیا فائدہ ہم سن وانن بس امتی حضرت رسول کریم سن صلی اللہ علیہ والہ وسلم ہم پتہ سن بے شمار درود سلام رب العالمین سن رحمت برکت برزات اقدس حضرت سید المرسلین صلی اللہ تعالی علیہ وسلم یم وس ہشل ی دنیا ہسندر کامیاب گسن تمام طریق یم وس ہشل سجدے سبدن اللہ تعالی سنس دربار صدر یم اسی لکتن بڑے مسائل وضاحت کر فرمو ام المؤمنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ عائشہ ہرگاہ رس انی گچ مسجد مینش کا دینک مسل سمجھت یا زان مسلمان خواتین ہند ذریعہ وات نجس امت اس کو سمجھائے ہے وضو ایک مسل غسل کے مسل غسل کار گو فرض کار گو نہ فرض یم کس ہچلائی ہے اگر نیمن لکن تو زائلن تو شرم حیلی کے مسائلن وضاحت کر مسائشی ہے حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم دین شو مکمل دین گو مکمل یلی دنیا مز تشریف نیو رسول رحمت صلی اللہ علیہ وسلم یتی تم سات دین اوس تین شاز تی دین یتی سات دین اوس تی روز قیامت استا دین اچھن کرن ڈال نشوئی ضرورت کی ساری محدثین امامان دین بزرگان دین
الاولياء كاملين يمشي باغي بوش يمشي باغي باغوان مگر حجت ثم وما اتاكم الرسول فخذوه يته ديو يته فرمايو يته وشو كارن حضرت رسول اكرم صلى الله عليه وسلم تيرتي مضبوط وما نهاكم عنه يمنشتم منع كور يا فرموك منع كريو كاش كورك منع امين شروجو پاس فتق الله بخوشو الله تعالى هرگا خوش من ان الله شديد العقاب تل تيو ياد الله تعالى شو طاقت ثون داغ دلن وول عذاب کرن ربا امين شي بچا ربا امين مصيبت دي شي بچا بي جاي سوره نساء سنگر منصب رساله سور بيان کرن ومن يطيع الرسول فقد اتى الله يمي اي تابعداري کر فرمان برداري کر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اعمالن احکامن فرموداتن ارشاداتن سویگو کامیاب تمی کر فرمان برداری رب العالمین ومن تولا یم بوت فیوت یم انکار کر رسول کریم صلی اللہ علیہ وسلم فرموداتن سنت مقدسن ارشاداتن ومن تولا فمار صلی اللہ علیہ حفیظا تو ایم حض بامریو تو ایم حض شو ایمان پر نگہبان بنائی میں تیسی مو کیا جمون نا سچن تا ایم بٹی زیوالی کی تو ایم فرمویو یہ تو دیر نازل کرو رب العالمین تو وات نویو لوکن تائی اور اس تک انکار کری تو ایم حض شو ایمان پر نگہبان ایمان کیا بری ہوئی یہاں سے میں ہی کہوں ہوئی فرماور رب العالمین اور یس کتاب اتباعی یتیس ورل دستور حیات قرآن مجید یمک شارع جناب سید المرسلین صلی اللہ علیہ وسلم میاو عزیزا گوڑ کرنیم فون میں اس فون اس پر این میں یہ سمجھے پتا دار العلوم کی کیا امتہ من جوان یا بزرگو مرتی کے فیس بک چلاون واتس اپ چلاون گوگل شاہ اندر بیاد سسٹم آت یتی چھ نو اکھ چیزا امریکہ پیٹھ ایجاد گومت یمو شاہ ناو تھومت جی پی ٹی یہ ویب سائٹ جی پی ٹی شاہ سائنس دانو بنو یہ جدید اکھ چیزا ہے پتمن کینسر ریتن اندر گوگل کی سٹارز اندر اچھی یہ گوگل استعمال کریت یہ ویب سائٹ استعمال کریت چھی مشین دیون پرت کنی کتی جواب مشینی اگر تو پرسیو شخص فائرینی کنی کتابی متعلق مارکس مارکس ازمس متعلق کمیونزمس متعلق جغرافی متعلق میڈیکل سائنسس متعلق سیاستس متعلق یہ مشین ایک قسم اس دیون تمن سائنی سوالن جواب انہیں کا چیز سنے کے پار روزن سو جغرافی دوشن میڈیکل سائنس دوشن یا سو بے فلکیاتس متعلق دوشن ماہرین ارضیاتن ہوتکا مسئلہ آسن مگر یہ بناون والے سائنس دانو کو اعلان تے اعتراف اس گئے ناکام امی مشین ہوک لے سے قران مجید اس متعلق جواب دیتا سو لیٹسٹ پت من کیتن دور اندر آمد اس گئے ناکام سوئی مشین گئے ناکام کوئی چیز اس میں سر روزی کامیاب مگر یہ لئے آت مشیر ایکسپرس قرآن مجید اس متعلق ہمیں سب جو جواب آت کتاب متعلق سنمے لیم کی ماشاءاللہ سورہ بکر کی آیا وان حض یمن مخالفن وان حض مشرکین مکان وان حض اہل کتابن تل سب بلوئی تو قرآن مجید اس یوا قرآن مجید آت سورہ بلوئی تو داہائی بلوئی تو بین تو اکتیم سوئی سمبری یم تو دی پیرے بکا نہ ہے کو کاستا کر نہ کرن قیامت استا انشاءاللہ بے اکلچ غیر اقوام ثابت کرن بے اکلچ اسلام دشمن ثابت کرن جو قران مجید چھ یقینا الہی کتاب اس کلام اللہ اس انسانیت اس وہ بدر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تیری کتاب ہے ام الکتاب کی تفسیر تیری کتاب ہے ام الکتاب کی تفسیر تیرا کلام بھی کلام اللہ سے ملتا ہے تیرا کلام بھی
کلام اللہ سے ملتا ہے یہ چھ بے اکلگی سنس عقیدہ سنس ایمان حوصلہ بخشن مگر یہ تن کمزوری چھ سچ سانن اعمالن سچ سانن کردار سچ سانن معاملاتن عقائدن اندر تہ چھ واریا درستی وے سپز مز مگر امہ باوجود چھ واریا کمزوری بہرحال میانہ عرض کرنک مقصد امی کلام ملوک شاری گڈنک مفسر گڈنک معلم جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم حمد و صلاۃ و درود پتہ اس کی خطبہ اندر پر بھی ایک آیت ہے اس سورہ نحل 7 نمبر کی آیت اس آیت سے چلے علم ز عنوان کرمت کوشش امی آئی کس عنوانس تحت سمجھاؤن اخ یہ کہ دور حاضرس اندر یہ موجود مسائل چھ روزگار اقتصادیات دور حاضرس اندر یہ روزگار موجود مسائل چھ تھراؤڈ ورلڈ اندر اہل اسلام اندر تھی بیٹی بوامن اندر تھی کنجائی کم یا کنجائی زیاد اخ کوشش کرمت اہل علمو امیک جواب دلس قرآن مجید بیٚیہِ چھُ دوٚیِم عنوان أتھۍ اندر یہِ تہِ یُس یہِ کَرِ تٔمِس چھُ تی لونُن یُس یہِ کَرِ تٔمِس چھُ تی لونُن بہٕ کَرٕ کوٗشِش یِم دۄنوٕے عنوان پَکناونَس تہٕ شاید اِنشاء اللہ بہٕ روزِ یہِ آیتِ جُمعہَس اندر تہِ عنوان سورت چھِ سورت النحل چھُ یہِ آیت نمبر 91 اور امہِ کِس شرحس اندر چھِ بیٚیہِ آیات اتھ مضموٗنَس مثلاً وَن لَیسَ لِلْاِنسانِ اِلّٰہ ما سا انسان لبہِ تی ییٚمہِ خٲطرٕ سُہ ییٚتہِ کوٗشِش کَرِ انسان لبہِ تی آخرتس اندر تہِ یتھ دُنیاہس اندر تہِ ییٚمہِ خٲطرٕ سُہ کوٗشِش کَرِ یعنی ایز یوٗ سو سوشل یوٗری یہِ چھُ اکھ دوٚیِم چیٖز چھُ اَسہِ گژھِ مُکمل یقیٖن یہِ آسُن اَسہِ سارنٕے ہُنٛد رزاق چھُ حضرتِ اللہ جل جلالہ جل جلالہ اسباب ہیٚکن کینٛہہ تہِ ٲسِتھ مُلازمت چھُ سبب باغبٲنی چھِ سبب مٔزوٗرۍ چھِ سبب تجارت چھُ سبب ڈاکٹری تہِ انجیٖنٔری چھِ سبب یِم چھِ اسباب مگر بہرحال چھُ اَسہِ گژھِ یقیٖن آسُن مگر مُسبب چھُ حضرتِ اللہ جل جلالہ جل شانہ بیٚیَن لفظن اندر سبب ڈیٖشِتھ مُسبب یاد کرتن سبب ڈیٖشِتھ مُسبب یاد کرتن بٹکرس خانے دل آباد کرتن ووتی فوج چھِ دُنیاہس اندر اللہ تعالیٰ کٔرٕے برکت یِم دَپیکھ یہِ چھِ میٲنۍ محنت مےٚ سۭتۍ نام یہِ چھِ میٲنۍ قٲقِل یہِ چھِ میٲنۍ عقل یہِ چھِ مےٚ مٲلۍ سٕنٛز دولت یہِ چھُم بٕڈبَبن تھوٚمُت کمٲیِتھ سبب ڈیٖشِتھ مُسبب یاد کرتن بٹکرس خانے دل آباد کرتن ہرگاہ کمزوٗری یی امہِ ساتہٕ تہِ دپ کیٛاہتام چھُ رب العالمیٖنس یہِ منظوٗر ہرگاہ ژٕ آسوٗدٕ حال آسکھ امہِ ساتہٕ تہِ مگر پنٕنۍ قٲقِل یا کٲریٖگٔری انجیٖنٔری تہِ ڈاکٹری پیٹھ ژٕ دپ یہِ چھُ فٲصلہٕ از دربارِ حضرتی اللہ جل جلالہ جل شانہ اوے چھُ سورہ زاریاتس اندر تہِ ما اُریٖد منہم رزقن رۄب فرماوان بہٕ نہ حظ چھُس یِمن نِش ژھانڈن رزق بہٕ چھُس نہٕ یژھان پننٮ۪ن بندن نِش رزق بلکہِ و اُریٖد ان یطعمون نہ چھُس بہٕ یہِ ونان نہ چھُس بہٕ یہِ ونان یِم کھایَن تہٕ چایَن مےٚ کیٛازِ ان اللہ هو الرزاق ذو القوۃ المتین بے شک چھُ بہتریٖن رزق دِنہٕ وول طاقت وول رب العالمین حکمت تہٕ دانہ رب العالمین حضرتِ اللہ جل جلالہ جل شانہ کایناتُک کانٛہہ تہِ جاندار کایناتُک کانٛہہ تہِ جاندار سَتن سمندرن تل یا سَتن آسمانن ہیوٚر رۄب فرماوان وما من دابۃٍ فی الارض زیٖرو چھُنہٕ زٔمیٖنن اندر الا علی اللہ رزقھا الا علی اللہ رزقھا تس
سنجی رزق ذمہ داری رٹمس رب العالمین کاچھن رزق بوگراون وو یل نام نہاد صوفی ازمکس صوفی ازمکس پریچرن سیت امپیڈ ایجنٹ گمراہ کروا یون حضرات اولیاء کرام رحمہ اللہ فرموس پیرن شیخ عبد القادر جیلانی رحمت اللہ انہ قسم الارزاق و قدرہ انہ قسم الارزاق و قدرہ فتوح الغیب صدر بے شک رب العالمین یوت رزق تقسیم کرناول کرن وول و قدرہ کمس کوتا دم کمس کوتا سوز تائیزو سو چھری اندر رکھ ان سو چھری اندر کندوریو سو چھری اندر ختم خیری سو چھنیم چیز ہریر یا چھنیر کرن یہ فرماون حضرت شیخ جیلانی بے جای ونن گریت طالبین سندر یا طالب الاشیاء من غیره اللہ تعالیٰ ہس ورائی بے کانسی نش پنن حاجت پنن مشکلن حل چھانڈن والے پنن مصیبت دور کرن خاطر حل چھانڈن والے پنن رزقس برکت کرن خاطر حل چھانڈن والے مانتا عقلن چھنا عقل عقل بغیر چھکا حل شین لیس فی خزائن اللہ کا چیزا چھا یسنا آسیے در دربار حضرت اللہ یس بہ گریشن کرن تو یہ سمجھاونس یم ساری چیز اللہ تعالیٰ سندس دربارس اندر سورہ زاریات اندر وفیس وفیس سمائی رزقکم تہند رزق ہے آسمان اندر یعنی آسمان والس اندر وما تودون یہ تہ سی آیت سپد یہ تہ ضرورت آس یم خاطر تہ وعد کرن آمت تیت تس تائ اس عرش مجید پہ قرار رٹ مگر سی روی زمین اندر پن علم سے دانا و بینا حضرت اللہ جل جلالہ جل شانہ کت پوچھ یہ قرآن مجید سمجھاون ان سارن مسائل ہن جواب ان دور حاضر اندر کھڑا آئی کر پتمو پانچو شیو ریتو پیٹھ کشیر اندر لوگ کتاب سنت نش دور کرنے خاطر کینچن مولوین بروٹ کن این کوشش کر مسلمان کت پوچھ دور قرآن مجید نش بی حضرت رسول کریم سورہ روم صدر بی جائے رب فرماون اللہ الذی خلقکم رب العالمین شیم تے ان تے پود کرو سم رزقکم رزق دت لو ویا اس دنیا اندر یہ نہیں تم تھو انتظام کر ماگی دے شگم اندر تو اج تانی رزق اس پورا وٹامن اس پورا پروٹین اس تمام غذائی کے جزئیات اس پور اس رزق تو وے کائنات اندر یہ نہیں ویجی پیٹھے یعنی ماگی دے شگم اندر دد کے انتظام سم اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم مگر تیار روزو یہ رب العالمین چھسو اس تے پانس کن بلا بلائی بے ثم یحییکم بے کہی زندہ ان تو اکیلے بنائی ہو سو کہی یہ بھی دنیا میں نیر پت قیامت بپا سب دروی جی بے تو ہی قبر ونی زند ام پت فرماو رب العالمین حل من شرکائکم چمو مز یم تہ شریف چوک زارن یمن تہ رس بہ فریاد چو ونن یمن تہ امداد کن چو ونن یمن تہ مشکل کشا چو ونن یمن تہ بے بے چیز چو ونن حل من شرکائکم من یفل من ذالکم من شاید اس مو چیزوں مز کیا پیوتا ہے کیا کئی ہاو جوکا ہے کیا بنائی آب کترا ہے کیا دیت رزق دانا ہے کیا دیت کہاں چھول سبحانہ و تعالی اما یشرکو ماشاءاللہ سبحانہ و تعالی اما یشرکو ام پتی اس آیت تلاوت کر اش من عمل صالحا من ذکر او انسا و هو مومن و ایم نیک عمل کر ویم نیک عمل کر ایمانن پت من عمل صالحا من ذکر او انسا و هو مومن چاہے مرد آسن یا خواتین اندر آسن یہ تی اہل اسلام مردن اللہ تعالی مخاطب تاکہ خواتین من عمل
صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيين طيبا رب العالمين دبر انس ایمان تعمل صالح تمس دمو اس اخ رز زندگی پاکیز زندگی بے بیا دنیا سندر بے دمو اس پتا اخرت سندر اس لوک اجر اوڑی پڑ بی وی ائی حالیم سجدا سندر من عمل صالح فل نفسی یم نیک عمل کر پن خاطر کر شیخ جیلانی کر نیک عمل حضرت امیرن کر رس عمل مقدوم کشمیری کر رس عمل ریشی حضرت سکی دین زین دینن کر رس عمل حضرت ریشی کر رس عمل لچھ بجو اولیاء کرام کر رس عمل من عمل صالحا فل نفسی پن پان خاطر و من عصا فعليها يمين كار يمبر كار كار يمين رز كار كار تمس پان سي تن بور ويتراون بي لفظن گوي الله هلپ اس دوز هو هلپ دم سيلوز اگر ته شخص پایرن شو ورمت گاڈ هلپ اس دوز مگر داوري حاضرك علم شو ورن گاڈ بجاي اسو الله کرن استعمال او پر مي لفظ الله هلپ اس دوز هو هلپ دم سيلوز رب العالمين شو تمن مدد کرن يم گور پنن مدد پاري کرن یم پنن مدد پان گور کرن کوشش کرن نری مری وبت بہل نہ دبن یا رزاق یا رزاق یا رزاق نہ ان خاطر شو کوشش یلی مسلم یلی زمیندار آز نیر تجوار واولی تھال روی تو ہر دو لوین انشاءاللہ یلی باغ وول آز نیر دوا پوشی کرنی کھاد دین گڑائی کرنی ہر دی اس اللہ تعالی امک رک رت بدل زیادہ سمجھو تو یت کو یعنی یہ بیل گیس ہو اس مانگنی یہ دا پاو انشروس عمل کرمز تو یہ دی میں قرآن شاہ تنکار کرن من عمل صالحا فل نفسی ومن عصا فعلیہا یہ سورہ حمیم سجدو بیل لفظن اندر گو بیل سجی لاغ نئی مو برچا شیخ نور دی رحمت اللہ لوگ شاز گمراہ یون کرنے یہ انسی ناو یہ اس کتاب سنت اگ دعوا دا یہ چھ تنی اسلام پریچر تو ٹیچر تو مولیم روجن اس مو لب مچاز دربار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت شیخ نور دبن بے سجی لاغی نائی مو برچا یس کری گنگل تی سوی کری کریا یوس کری گنگل تی سوی کری کریا گام والو بغیر بادر کین تے شہر کین اکثر دوست راشن پتہ گنگل کیا ہو گام والے نوجوان تے اشن واریا پتہ تی کیا گو گو سانس لکچار سنگر ٹریکٹر اشن دان ہت اش نیرن زمین وائن خاطر پچیل گوڈی دوش دیر وانت تو تا یاد انشاءاللہ اس ثواب نین دو تر جمعہ کا تا کھجی پہلے دی تے پہلے خوش تا کھ پہلے الحمدللہ اس نے اعتراض کرن کی گڈنی دو یل نیری ہندا یا سوت کھ ان سات اس ڈن پھیلا تلن سوز اچھوانن گنگول کارن یعنی کار زمینداری شروعات کرو کاری زمینداری شروعات کرو یس نیری انسان یس گئی بھی ہے سو کیا دکھے ہر دو بگس دانی لوننے حضرت شیخ ارول تی بے سجی لاغ نئی مو برچاو یس کاری گنگل تی سوی کاری کریاو ات یت لوگ چی سوت چھوی سال تی ماشاءاللہ رب رب کے نسلاری پھر پھر جنت نشی شیخ نور دی رحمت اللہ ات یت لو گچی سوت چھوی سال تئی یس کری گنگل تئی سوئی کری کرا یہ انسان گٹل روجا نماز وقت رو و دگنا گڑ بوس نیوز زکات وقت ووت گیریت یینا یین حجس لایق گو اے گسو گن سات ریٹائر گسو پت کر نہ اتروز کاشس اتروز کاشس یسایا ورن ات یت لو گچی سوت چھ سالتے
یس کری گنگل تی سوئی کری کریاو من امیل صالحن فل نفسی ہے بدقسمتی سنس معاشرس ادر مولوی صاحب اہل علم تالہ پہ تہد علم چشمن ہند گاڑ مگر بدقسمتی دپن ہے یہ گئی شاعری یہ گو گیون وال گنگل تی سی کری کریاو اپ جس دنیا مو بر پس تی دنیا فانی لوکال تہ دنیا ددوم لہ دل لکان رسول اللہ فیہا مخلدا فاطمہ زہرا فرما رضی اللہ اگر یہ دنیا کوش پوشور آسی ہے تیل پوشے گوڑ میرے سماج آنس رسول کریم صلی اللہ علیہ وسلم آپ جس دنیا ہاس مو بر پاس تی بروٹ چھے تور تی کچھ شنواو بروٹ چھے تور تی کچھ شنواو اپس کرن کت چھ زلبر چیز کرن کت چھ رشوت رٹن کمہ خاطر نوشکور شری بوز بائی نئی پاس تی نوشکور شری بوز بائی نئی پاس تی مگر یس کر گنگل تی سوئی کر کریاو من امل صالحن پھل نفسی ومن اسا فالیہا نوشکور شری بوز بائی نئی پاس تی یس کری گنگل تی سوئی کری کریاو یا من امیل صالحن من زگرین او انسا وہو مومن فلنوہین ہو حیاتن طیبا ولنجین ہم اجرہم بے احسن ما کانو یا ملو أز دمو أمي قسمي كد عمل كارن والن مومن مردن تخواتين أت پاكيز زندگي رب دي رسي يد دنيا حسن در تير زندگي آخرت سندر تي بي دمو قلوك عجر عزيم آخرت سندر ين خطر دمو ين دنيا حسن در عمل كرمز لذا رزق داك غصب نپریشان شمك رب العالمين مگر وات غصب ساڑن حلال وات اوور ٹیک کرنے خاطر گسو نہ چرس باپار کرے شراب باپار کرے پھکی باپار کرے رشوت رٹے واللہ واللہ ثم واللہ کتی واتی یہ فوس راس کو لوتر بلا لے رشوت رٹے تی واتی تی حلال کمائی تی واتی تی ہرگز واتی نہ تے کرے گسی یقین ہے کس مسلمان اس پود گسل سورہ زخر نہنو قسم نہ بین ہو معیشتهم فی الحیات دنیا اقتصادی حال اللہ تعالی فرماوان اسی شو بوگ روم اسی شو تقسیم کرم یم اقتصادی حالات یم دنیا ضروریات ورفعنا بعضهم فوق بعض درجات باجی چانی سمسایا جتن یاد پاہ چانس بیس ہمسائے جتن چاند بہت کم پہ چانس کلاس میٹس جتن زیادہ پہ سب چھان سب انجینئر سب ڈاکٹر سب ام کم پہ یا سب ام زیادہ پہ یہ سوری فیصلہ از دربار حضرت اللہ جل جلالہ ام سی نہ دشمنی کھڑا گھن نہ گھ پن پان زان مے کہ تم بہ بنوس یہ فیصلہ حساب جواب یہ سیود اہل علم لکھن یہ کعبۃ اللہ اندر اخ نماز پرنس لکھن نمازن ہن ثواب روزن ول تم کتہ ثواب زین مگر تک گنہ کرنس لکھن گنہان عذاب فوراً رٹو امیک جواب ذہن مزید تو یہ پریشانی ہے تبھی تھے دور کشیر من بسان کت تھی بسان اچھا اب گنا کرنے تبھی انداز عذاب اخ ثواب کرنے تبھی انداز ثواب یہ رزقس متعلق تو سوچ یہ رزقس
بِزنس مُتعلِق تہِ سونٛچان مےٚ چھِ ہمسایی اَنٛدر زٕ ترٛےٚ بَچہِ تِتھۍ یِمو میٹرِک کوٚرمُت مُشکِلَس جان عہدَن پٮ۪ٹھ ہمسایی اَنٛدر زٕ ترٛےٚ بَچہِ تِتھۍ تٔتھۍ زَمانَس اَنٛدر تِمو گرٛیجویشَن کٔرمٕژ دٔسِل کٲم کَران بہٕ چھُس تِمَن برٛونٛٹھ کَنۍ تہِ یہِ وَنان یا اَمہِ قٕسمہٕ کٮ۪ن نوجوانَن آز تہِ بیٚیہِ یہِ گُزٲرِش یہِ ترٛٲیِو تُہۍ اللہ تعالیٰ ہَس پٮ۪ٹھ تۄہہِ کیٛاہ کوٚروٕ مَن أمِل عملہٕ فلہِ نفسی ییٚمہِ کانٛہہ عمل کٔر پَنٕنہِ پانہٕ خٲطرٕ کٔرٕن بیٚیہِ سٕنٛدِ خٲطرٕ کٔرٕن نہٕ کیٚنٛہہ میٛانہِ عرض کَرنُک مقصد اَتھٕ یِتھُ لوگ گژھِ سونٛت چھُے ژھل تۄہہِ یُس کَرِ گۄنٛگُل تۄہہِ سُے کَرِ کرٛاو مُمکِن چھِ تیٚلہِ اَسہِ اَتھ کوٗشِش کٔرمٕژ سٲنۍ واریاہ بَچہِ بٔچی چھِ آز نیٖٹَس اَنٛدَر شٲمِل گٔمٕتۍ رۄب العالمیٖن کٔرِنۍ کامیاب تمام مُسلمان بَچَن سٲرسٕے اِنسٲنیتَس دِیِن کامیٲبی ہدایت یِمَن کٔرِن کامیاب تاکہِ مُسلمان سُنٛد وٮ۪کھار بَڑِ ہے مُسلمانَن ہُنٛد عزت بَڑِ ہے مگر پَننہِ کوٗششَن ہُنٛد چھُ اَتھ اَنٛدَر مُداخلت مگر کوٗششے یوت چھَنہٕ بَرابَر کیٚنٛہہ نٔتیٖجہِ رِزَلٹ فٲصلہٕ یہِ حقیٖقت چھُ تَسلیٖم اَتھ مُتعلِق چھُنہٕ کَران ہے خۄدا صٲب تہِ یُتھُے یِمَن ٲسۍ زٕ ڈاکٹر گۄڈَے ٲسۍ یِم نَے آو بیٛاکھ بَچہِ اَسہِ نَے اوس کٕہٕنۍ اَسہِ کیٛازِ آو نہ نہ یہِ کٔرۍزِ اَمہِ سۭتۍ چھُ ایمانَس خطرٕ آ کوٗشِش یہِ تہِ چھُنہٕ مَسلہٕ کیٚنٛہہ نہ سا لَرِ بَرِ ؤٹِتھ بیٚہمو ییٚلہِ ژےٚ ووٚنُتھ وٮ۪دَر پٮ۪ٹھ ہے اور رَزار تہٕ ظُلم کُہ تِل مٔتی اَتھٕ یِتھُ لوگ گژھِ سونٛت چھُے ژھل تۄہہِ یُس کَرِ گۄنٛگُل تۄہہِ سُے کَرِ کرٛاو سورُے قبوٗل اللہ یبسُطُ الرِّزْقَ لِمَن یَشَاء مِنْ عِبَادِہِ اللہ تعالیٰ ہَن چھُ بٲگراوان ییٚتہِ چھِ وٕنہِ وَنان أڑۍ لوٗکھ اَہن سا رِزِق دِنہٕ وول چھُ سُے مگر بٲگراوَن وول چھُ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ سُہ چھُ حدیث مُبارک علمَس مُتعلِق اللہ تعالیٰ چھُ علم دِوان مایوٗری دِلہ بِہی خیرن یہِ پھکہِ ہُہ پھِ دیٖد صحیح حدیث شریٖف اِنما انا قاسمٌ واللہ موتی اکثر چھِ پوسٹرن پٮ۪ٹھ تہِ لاسن اندر امہِ حدیٖثُک یہِ دوٚیِم حِصہٕ یوت لیکھان اِنما انا قاسمٌ بہٕ ہسا چھُس بٲگراوَن وول واللہ یوتی دِنہٕ وول ہسا چھُ روب اتھ چھُ گۄڈٕ مایوٗری دِلہ بِہی خیرن یہِ پھکہِ ہُہ پھِ دیٖد ییٚمِس مُتعلِق اللہ تعالیٰ چھُ رٕژر پَسنٛد کَران تٔمِس چھُ دیٖنُک فہم دِوان اِنما انا قاسمٌ بہٕ چھُس یہِ دیٖن تۄہہِ تام واتناوَن وول مگر ہدایت کَس گژھِ یہِ چھُ در دربارِ حضرتی اللہ جل جلالہ جل شانہ ییٚتٮ۪ن تہِ اَمی مفہوٗم چھِ آیت اللہ یبسُطُ الرِّزْقَ لِمَن یشاء اللہ تعالیٰ ہٕے چھُ رِزِق بٲگراوان یِہنٛدِ خٲطرٕ پَسنٛد پَننیو بَندو منٛزٕ وۄنۍ یقدِر لہو کٔمِس کوتاہ دِنہٕ کٔمِس کوتاہ دِمہٕ یہِ تہِ چھُنہٕ تٲویٖزَن تانۍ کیٚنٛہہ یہِ تہِ چھُنہٕ رَچھَن تانۍ کیٚنٛہہ یہِ تہِ چھُنہٕ بیٚیِس جایہِ گژھنہٕ سۭتۍ کیٚنٛہہ اللہ تعالیٰ سٕنٛدِ دربارٕ بغٲر اَمہِ پَتہٕ فرماوان اللہ تعالیٰ اِنَّ اللّٰہَ بِکُلِّ شَیْءٍ عَلِیم شَیْء یعنی آسِر دانَس برابر کانٛہہ چیٖز اَمہِ کھۄتہٕ لۄکُٹ کانٛہہ چیٖز اَمیُک تہِ چھُ علم رۄب العالمیٖنَس کٔمِس کوتاہ دِتُم کٔمِس کوتاہ چھُم دیُن کٔمِس چھُم کَم کَرُن کیٛازِ چھُم کَرُن یہِ چھُ فٲصلہٕ رۄب العالمیٖنَس أسۍ گژھو نہٕ تِم حدوٗد پھاندٕنۍ تَمہِ سرحدٕ نٮ۪بر نیرٕنۍ یُس سرحد سانہِ خٲطرٕ مُکمل چھُ کِتاب اللہ بیٚیہِ سنتِ حضرتِ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ییٚمِس شخصَس یہِ پَتھ آسہِ سُہ گوٚژھ نہٕ بَنٛگہِ بَناوُن سُہ گوٚژھ نہٕ شراب چھُن سُہ گوٚژھ نہٕ رِشوَت رَٹُن سُہ گوٚژھ نہٕ پھِکی کِہیٖنۍ سُہ گوٚژھ نہٕ زار گِنٛدُن سُہ گوٚژھ نہٕ ڈرٛگ چھُن ٹھیٖک چھُ یَتھ دُنیاہَس اَنٛدَر ہیٚکہِ تٔمِس پَردٕ گٔژھِتھ کینٛژَس کالَس مگر اللہ تعالیٰ فرماوان اِنَّ اللّٰہَ بِکُلِّ شَیْءٍ شَیْءٍ عَلِیم شَیْءٍ شَیْءٍ عَلِیم اللہ تعالیٰ چھُ پرٛٮ۪تھ کُنہِ پیٖتِس پیٖتِس ذَرَس ذَرَس مُتعلِق علم تھاوان پَتہٕ کیٛازِ چھُنہٕ بعض اوقات کُنہِ گۄناہَس جلدی سزا دِوان اَمہِ خٲطرٕ چھُ اللہ تعالیٰ ہَن مُقرر کوٚرمُت اَتھ وقتا سُہ گوٚو یومُل قیامۃ بیٚیہِ جایہِ سورہ شُرہَس اَنٛدَر کیٛاہ وَلَوْ بَسَطَ اللّٰهُ رِزْقَ لِعِبَادِهِ اگر اللہ تعالیٰ یژھِ ہے پَنٕنٮ۪ن سارنٕے بَندَن دِی ہے وٲفِر مٮ۪قدارَس اَنٛدَر رِزِق
یہ عام طور چھو ڈالنے خرد تو لک وانا اے کیا چھو وانا خدا یہ کیا انسان ہے زیتی انسان ہے سکت کھل جاد پڑھا لے ام اس کیا جتن یو چھے کیا جی کام رب فرماوان سورہ شورہ صدر اگر اللہ تعالیٰ یہ سے تمام بندن دیئے وہ پھر مقدار اس اندر زیاد مقدار اس اندر رزق اللہ تعالیٰ فرماوان بغاوت گسی ہے دنیا سے پساد بچی ہے قتل کارت گسی ہے اگر سائری آسی برابر یہ قتل گالت گچے بغاوت گچے بگاڑ گچے نظام زندگی بگڑے اوے تھین اڑ اڑن ماتحت تاکہ رزق واجہ ہمیں انداز یتن بگاڑ فساد گچے کے اللہ تعالیٰ سے پسند امن زندگی بگاڑ زندگی نکے فساد زندگی نکے پت کمس کوتا سکرن کوشش من عمل صالحا من زکر او انسا فلنوہی انہم حیاتا طیبا اللہ تعالیٰ سورہ شورہ کس آئے سے در فرماوان گوڑا ولیکن ینزل بقدر ما یشاء مگر یہ فساد ختم کرنے خاطر فتن ختم کرنے خاطر بگاڑ ختم کرنے خاطر اکس اکسی بھائی چارگی ہند اظہار کرنے خاطر کور اللہ تعالیٰ اڑن سوزن کام دنیا سندر اڑن سوزن زیاد اور یہ بظاہر باسن ہے دنیا سندر معاشی لحاظ کمزور یہ منتج بیس اصطلاح سندر شوارن غریب یہ جتھ جو یاد صحیح ہے جس اندر آمد معاشی لحاظ مگر بھائی ایمان ندے بہاسوس غریب توسوس نے نماز پڑھا بہاسوس غریب توسوس نے روز در روز یہ گئی عقل ہندے والی یہ شو پشن طرف اللہ تعالی اس حق ادائی کرن تلاوت نماز روز ان شو داس از دل طاقت مگر شو دہ روپین دیوے جمع دو ان شو لائن دل طاقت مگر شو دگر ادال تو کی لگے سیم ٹو بوئی مینیم روپس پاس ہت گو اقتصادی لحاظ معاشی لحاظ سے کمزور اور بوئیس مقابل ہمسائیس مقابل دوستس مقابل یوت بائی مان گچے امیس برون پانچا ساس وری جنت آس جتس نے اللہ تعالیٰ روت بادل یہ تکر دیس آزمائش مگر خوات دبنے سے دروے برابر دروے گسر نماز دروے برن تلاوت دروے گسر خبری کانسی گو یہ تیل دنیا چن عمل من برابر مگر خطون اقتصادی لحاظ پاک پہن ایم بامرین ایم چاہیل خدا سبس لیک ایم دبین کس گو دیر ایم اس کیا جیو تیمے کیا ہے سب سی پانچا ساس وری بروٹ گسن جنت انشاءاللہ کیا جی دنیا حس اندر تھوڑی چی ہمیس مقابل ہنا کمزوری اسی ایم جواب جوان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم انہو بی عبادی خبیر بصیر بے شک رب العالمین پنن بندر متعلق خبر خبر بول خدا سبا چشیدہ میری پاتو ہی لیتے میں شپا تھا سی کیا جو کل میری فریاد سواتر سواشی انشاءاللہ البت کیا جو تھوڑی سے دنیا سے اگر ایمی قسم کیا جو روتی جس کارا سی تکلیم کیا جو گوی مسائل پود یہ شسوئی دا اتندر سی تیمس تیمس چمتے لی کھر کھائی اسان تکر ہو شاید وہ خیر لکم بیز اوقات چھو تو اللہ تعالیٰ سے بھی فوصل ناگوار گزرن مگر رب دبر ایٹا کیا میں آسا چھا آسمان شاین خطر کھر کھائی چھڑ بھر تم دنی ہی یہ تیر گائی نکوش بکار یعنی من امیل صالحن من زکزن او انسا وہو مومن فلنوہی انہم حیاتن طیبا یا ویو من امیل صالحن فلنفسی ومن اسا فالیہا نوشکور شربت برنی پاس تی مگر یس کری گنگل تی سوی کری کراو امشیم نے آیا تر شرائط والمد شہد وری برون حضرت شیخ نور دین رحمت اللہ علیہ سورہ حجر صدر بھی جائے کیا وَإِنَّ مِن شَيْءٍ إِلَّا إِنْدَنَا خَزَائِنُهَا اللہ تعالیٰ فرماؤں اسنش یعنی ربس اسنش تیج خزان دنیا کے چیزیں رزق بین چیزیں متعلق
یم دنیوی زندگی اندر انسانیتس یا مخلوقاتن بکار چیور رو پرواون یم شاشلیش تیوتا سٹوری تیت خزانش بل بل اشنیشی من چیزن متعلق وما ننزلو الا بقدر معلوم مگر یمو بڑیو خزانو من چیز تیتسی هن سوزر کانسی انسان سنی خاطر انسانیت خاطر ییسان علمس اندر چو رب العالمین سمیس چو ضرورت هرگاه ایم خوات زیاد سوز لیس یما گچ گمراه یما گچ گمراه یما بنای شراب کان یما بنای سینما یما گری قتلگان دشمنس بدل هن خاطر هیکی دالچ روپی خرچایت یما گری یت قتلگان بسوزس نتیوت کی ماشاءاللہ بقدرین مالو اللہ تعالیٰ فرماون مے کیا جو لیمس مے کیا بکور ایمس رکاوٹ یا سچ میں ایمسنس کھر کھوئی اول چیزس کھلی جائی یمن چیزن اندر کمی کرا ورنش میں تمام انسانیت اس تمام مخلوقات رہیں حالات واقعات حالات معاملات ضروریات معلوم کس شخص آئی کائنات سندر یوس دیبی میفر کا ضرورت یوس دیبی میفر ضرورت هرگاه کاش بادشاہ هفت اقلیم گر بگیرد بادشاہ فارسی کی بنن ول ورمت هفت اقلیم گر بگیرد بادشاہ همچنا در بندی اقلیم دیگر دبر اگر کاش بادشاہ حکمران دمو ستن ملکن ہز حکومت ہے ستن ملکن گو صدر سو گو ستن ملکن وزیر اعظم یمن ستن ملکن گو چولی یو چلی یہ کیا وے همچنا در بندی اقلیم دیگر استیمان اوروبس دپوس یا الہی بخش مارا عافیت از ہر بلا فرید الدین عطا رحمت اللہ ایم سندی فارسی کلا من جملہ تو اج طرف دی بوارن تو وی دل نظر یا الہی بخش مارا عافیت از ہر بلا دور دارز عالم ظلم کہتو ہم وبا دور دارز خلق عالم ظلم کہتو ہم وبا فارسی پڑھ گو یہ وہ فارسی عربی پڑھ گو اللہم نجنا من الافات والبلیات عرش والے اس بچاو ین والے مصیبت اس بچاو ین والے تکلیف نشی من عمل صالحا من ذکر او انسا وهو مؤمن فلنوه ينه حیاتا طیبا ولنجزی انهم اجرهم باحسن ما كانوا يا لمون اللہ تعالیٰ سرسی واس اکی لائٹ دراوی جائی اللہ تھوڑ ویدویز بروت اللہ میں آنی بیرو نکی موجی نکی پتر بیرو نیجی بروت اللہ اسی آن ریکار اسی آن لائن چلن سے ویکن اسی دربار سیدر گسن جمع اللہ دراوی جائی یو ہی دراوی دلچو گرائی یو سا اللہ اکبر دراوی حضرت فاروق اعظم رضی اللہ تعالی دراوی لو کولت عادت بنا امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ یا سنت وار ہے لڑ بوز میں چوک کے ساتھ بوجی بے کہ انشاءاللہ مدینہ میں پکنے ویجی دبل شیطان اس وقت بدلاون اور چھپکن امیر المومنین فاروق اعظم نے گانگل کر اس شیطان وقتی پر گنن وار شوری دکھنی وار گری بیہن ماج کھڑی من گمیرو کیا حال جی کیا سا جی اما جان اپوری اس پکر امیر المومنین فاروق کیا سا
radiyallahu ta'ala alaihi magar yamuti waste ke kalam banom yali thod wase allahu akbar pathar be he allahu akbar la hawla wala quwwata illa billah itihas ka amal maine buzurgo aziz naujawan man amila salihan min zakatin aw unsa aur em sun pesh rao Emirul Muminin, Hazreti Faruq Azam, Hazreti Abu Bakr Siddiq, radiyallahu ta'ala anhu, harda sandas, Khizr Bagh sandar bihet, am pat gas kirata tujun atas kat ande wadar fi ar dost ki, oj gas kirat chu ginan it bol istish kul jay ginan, bagas bol bihet kun pan til yos gas kirat, magar emis bol yakdam ashq jari, chishmani mubarak gay naram, yar dosto bo Emirul Muminin kya dalil, ese kala Am văzut badal caran, dar tu ești un vadan, ce e? Păi, mi-a găsit mausul, de pe mine se așteaptă de la el. Ești și sa mai اگر یہ گاس کرتے یا صاحب نو مت اللہ تعالی گرا گبنا کھے نو اسم حساب ایت نہ کتاب مگر بولو نس انسان بے بنو نس یادگار وے بنو نس امیر المومنین مے وانچم جواب دین در دربار حضرت اللہ من عمل صالحا فلنفسه یم یکور تمشت لون Если кай, сути лоди, адриха, смуталипти, ахирата, смуталипти, МС Амирул Муминин, Абу Бакр Сидик, ради Аллаху Таала, арва смуталип. Нова, шето ли пропаганда, иван карн, сани хамсай, мулк, пету, кустай, или берзад, авук, дромат, моли, саба, избай мужу, вана, яки ши сань кенжава, али хади, сити, ажан, пер, эмсун, бузит, агис пропаганда, брод, пакнаван. Ai primit zora. Insan sin eli merzil akayid kya chu imasa ch sara sar quran as khala ishu waran abu bakr siddiq nasa osi khalifa ibara nauz billah ishu dafan hazrat maria hasabajo sufaj pe shakti rasul kadi musul sallallahu alaihi wasallam waria ki ishu dafan he sairi sahaban chal jannat is guarantee er quran chu waje war واریا عقاید انسید آبد تو بد قسمتی سان سانی کشیر اندر ساؤت کشمیر سندر وستی کشمیر سندر بین جائد کہ نوجوان انج بیان بوجی سید مروب گچت یمن پاک سٹیجن اہلی حدیث سٹیجن یا حنفی سٹیجن یا بیکن سٹیجن سستی باز کرن انسید خرافات بوزن آور لکان تو گبرا کرن اسو بل سگیر کے پانچ سبان جید آلی من ہند فتوہ آمد امس کھلا یا سچ گمرا یا سچ بدتی انسان Insud buziu. Ye mere paas maujood hai inshaallah ye hafta zandar chhapiyat kitab ya butai nishwat naam is koshish kar man amil salihan min zakarin aw unsa wa huwa mu'min falanuhi annahu hayatan tayyiba beshumar aya beshumar hadith mubarak مجید کے آیات اس بڑت قرآن مجید زی رزق زمداری رب العالمین اس عنکبوت سور ابراہیم علیہ السلام ان پنس قوم اس ان اللذین یعبدون من دون اللہ لا یملکون لکم رزقا ابراہیم علیہ السلام ان پنس وقت پنس امت اس یملو اکی جائے یعبدونہ بی جائے تعبدونہ یم لوک رب العالمین اس ورسوئی بی کانشی نش رزق سے چھانڈن لا یم لکون لکم رزکا حکنے انہی تیم رزق دیت فبتگو انداللہ رزق چھانیو حض درباری حضرتی رسم فریاد امداد کن مونیو بلکہ ونیو یا اللہ یا رزاق یا رحیم یا اللہ یا رزاق یا رحیم یا رزاق ورد کریو س
سورہ واقعہ ورد کریو تمس رچ کی تگی چھ باسن منگن رب العالمین تلاوت کرنے جی گڑ پرن درود سورہ واقعہ ہس کرن تلاوت پتہ سپرن بے درود ابراہیم ان پتہ ونس یا اللہ یا رزاق یا رحیم ضرور چھو ست کرن حضرت اللہ جل جلالہ جل شانہ